حق سچ نیوز چینل۔ بسم اللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے تو پہلے جناب میاں ساقی گجر آفچاک شیر محمد دی طرفوں سارے السلام علیکم۔ تہن سارے پتہ ہے کہ کچھ دن پہلے میرے ماموں میاں محمد اسلم جڑے فوت ہوئے نے، اور انہاں دے جنازے تے وی تے فاتحہ خانی تے وی اور ختم کل تے وی جتنے بھائی آئے نے ساڈے بزرگ ساریاں دا میں شکریہ ادا کرنا، اور سب تو پہلے حق سچ والیاں دا میں شکریہ ادا کرنا جنہاں سان ٹائم دتا ہے۔ اے آئے نے کل شریف والے دن، تے اور بھی علاقے وچوں جتنے بھائی ساڈے ساڈے کول پہنچ رہے ہیں، اسی ساریاں دا دل دیاں تھا گرائیاں تو شکریہ ادا کرنے ہاں۔ ساڈے لائے کوئی حکم ہوئے تے انشاءاللہ میاں لیاقت دے ڈیرے دے دروازے 24 گھنٹے کھلے نے، جس ٹائم آؤ انشاءاللہ اسی جتنے جو ہے ہاں میاں صاحب تو بعد انشاءاللہ خدمت ہوے گی، اور اگے بھی خدمت کری دیے اگو بھی انشاءاللہ خدمت ہی ہوے گی۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔ جنہوں نے اس حق سچ یوٹیوب چینل کو ابھی تک سبسکرائب نہیں کیا، وہ دوست اس ویڈیو کے دیکھنے کے بعد ابھی اس حق سچ یوٹیوب چینل کو سبسکرائب کر دیں، اور بیل، گھنٹی اور آل کے آپشن کو ٹچ کر دیں تاکہ اس پر چلنے والی ہر ویڈیو آپ تک پہنچنی شروع ہو جائے۔ اس چینل پر کوئی بھی خبر، اشتہار اور ویڈیو چلوانے کے لیے آپ دیے گئے نمبر پر رابطہ کریں۔